کیمرہ۔ منی واہند رپورٹرے، پرنٹ میڈیا رپورٹر۔ منی میموری ءَ ہما عکس انگت سیو انت کہ آئی ءَ 6 ماہ پیسر یک پرسی فوٹو سیشنے ءَ گپت انت۔ آ روچ ءَ پد من ہمائیں دراز ءِ ٹارچر سیل ءَ کپتگوں۔ مردمانی روگ ءُ آیگ ءِ تراپ، گپ ءُ ہبر منی گوشاں کپاں، بلے منی توار کسی گوشاں نہ کپی۔ منی چم پچ انت، بلے من ہچ نہ گنداں، بید ءِ یک موکوے ءَ۔ نوں موکو ءَ منی لینز ءِ سرا تند جنگ بندات کتگ ات۔ من جیڑ ات، ادا دگہ چی ہست کہ موکو تند بندی؟ نہ مگسکے، نہ بالوے۔ تہنا من ءُ موکو اتیں۔ اناگہ ءَ چسکگ ءِ توار ءَ گوں دراز رژنا بو۔ 6 ماہ رند رپورٹرے ءِ لہمیں دست منی گرمیں بالاد ءِ سرا ایر بوتاں۔ من آسردے کشے۔ گل بوتاں۔ مرچی الم منی چم کسی ءِ پریات ءَ میم کناں۔ زی یکے گپا منی لوگ دوشی زمین جمب ءَ کپتہ۔ دگہ یکے ءَ گوشت، سرجمیں شہر بوچ ءُ گسڑاں برتہ، صفائی نیست۔ دگہ یکے ءَ چو ہم گوشت، نادراہ مرگاں، نادراہ جاہاں ہچ آسراتی نیست۔ منی لینز ءِ کور پچ کنگ بو۔ رپورٹر ءِ دیم درا ات۔ دگہ دو مردم آئی ءِ دیما نشتگ ات۔ تو بس فوٹو بگر، دگہ اللہ اللہ خیر صلاح۔ چما دوئیناں اولی ءَ پہ اشتاپی گوشت۔ ہئو، مئے کار بس فوٹو ءِ گرگ انت۔ رپورٹر ءَ بچکندت ءُ پسہ دات۔ بریں، گاڑی اوشتاتہ۔ نشتگیناں دومی ءَ گوشت۔ کمے صبر، من بیٹری چارج ءَ جتہ۔ رپورٹر ءَ منی لینز ءِ کور بند کنان ءَ پسہ دات ءُ یکیں ردا گوں اولی ءَ ہلوت کت۔ گڑا شما منی گیشینتہ؟ ہو ہو، تو بے پکر بو، آ منی کارے۔ اولی ءَ پہ دلجمی پسہ دات۔ گاڑی اسٹارٹ بو۔ منی لینز ءِ کور پچ کنگ بو۔ مزنیں ہالے ات۔ درائیں کرسی ہالی اتاں۔ بس تلو ءِ سرا شش مردم نشتگ اتاں۔ آہانی گد، واسکوٹ، عینک ءُ بوٹ نوک ءُ پتاک اتاں۔ آہانی دیما دراجیں ٹیبلے ایر ات۔ ٹیبل ءِ سرا چاہ، کیک، سموسہ، منرل واٹر ءُ ٹشو پیپر ایر اتنت۔ رپورٹر ءَ منی لینز ہماہانی نیمگا کت ءُ یکیں ردا پنچ عکس گپت۔ پدا دومی نیمگا ات کہ درستاں وتی دیم ہمے نیمگا ترینت ءُ جہد کت کہ سرجم ءَ ہوار بباں۔ من لوٹت ہما ہالییں کرسیانی یک عکسے ہم منی چماں گندگ بہ بیت، بلے چو نہ بوت ءُ ورگ ءُ چرگ بندات بوت۔ سنگت، اے ہمے رپورٹ انت کہ مرچی دیوان ءِ بابت ءَ گوں عکساں رپورٹ کنگی انت، انچو کہ ادا نبشتہ انت۔ چہ ہماہاں یکے ءَ رپورٹر ءِ نیمگا کاگدے ٹال کت ءُ گوشت۔ شر، شر، شر انت۔ انچو بی۔ رپورٹر ءَ نرمیں پسہے دات ءُ دست کیک ءِ پلیٹ ءِ نیمگا برت۔ پدا یک یک ءَ درس وتی گاڑیاں سوار بوتنت ءُ رہادگ بوتنت۔ دومی سھب ءَ رپورٹر ترند ترند ءَ روتاک وانگا ات۔ کلمت بیورو رپورٹ۔ گزشتہ سال کی نسبت اس سال شہری حکومت کی بہترین کارکردگی کا مظاہرہ۔ صحت، صفائی، تعلیم، تربیت اور ترقیاتی کام تکمیل کو پہنچے۔ سالانہ ورکنگ تقریب میں لوگوں کی بڑی تعداد نے شرکت کر کے شہری حکومت کو خراج تحسین پیش کیا۔ منی چم اچ شرمندگی ءَ جہل بوتاں۔ من ءَ وتی سرا زہر آتک۔ اناگہ ءَ لنز ءِ سرا بانزلے پر ات۔ من اجکہ بوتوں۔ موکو ءِ تند ءَ مگسکے تند ات۔